مشتركة فوق. انت مالا، انت مالا شمروك ده. انت الراجل ورجال قاعد يداوسوا، انت قاعد هنا تسي شمرك ده، انت مالا تلقى يداوسوا الراجل وين رجال؟ ورجال قاعد يداوسوا السودان، ما تعرف؟ انت سوداني؟ كان ما سوداني انا نوري لك سوداني. هو كلامك ده كلام سوداني؟ ارجع ارجع ارجع، برضه نتكلم لك. انت از الشمروك، انت از بطنقلك. شو هنا انت ما سوداني، بدخلك في حاجات السودانيين شنو؟ ما كفاية اشتروكم بالقروش، بديتوا حاربتوا كمان، جايين تهنضبونا نحن ما ناخذ راحتنا في حياتنا دي، في شنو انتوا؟ الله اولاد الله الحلة ما مالكم؟ تخاف، انت ما تعرف عرب، الله ما تخاف. ما بعرف شنو؟ الله ما تخاف. هنا عليك لا تتكلم لي عربي، ممكن تتكلم لي عربي عشان اقدر اتفاهم معاك. الله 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 ما تعرف ده، ما عرف ده شنو؟ عزبة. انا ما سورة عزب، لابوسيدة. انا اعزب. شمروك ايه شمروك. ما عزب والله. شمروك سورة لك وسيدة جابك وسي ورجال نخوك. انت ده شنو؟ استغفر الله، لا اله الا الله، شنو ان محمد رسول الله. انت ما مسلم؟ ناخوك ده شنو ده؟ تلقى ناخوني شمروك انا ده. على شنو؟ تشادي رسمي، انت ما عندك انت في بلدك شمروكة. حقينكم. والله شمروكة. واحد قال لك قول والله انا هبهان. شمروكة ما عندنا، عندنا كم عندنا. انتوا عندكم يا اما بيلبسوا الذهب يا اما وي. لونهم شين يا اما جسمهم شين وشكلهم شمروكة ده. ايش. الراجل من بس ده حقينكم. مرة بري شنو؟ بري من حقينكم، بري من جوباتكم، بري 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 بري. شفنا وشفنا، لكن زي اولادكم وكرجاتكم ما شفنا. النصيحة كرجاتكم قرف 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 قرف. يا حاج لو والله الجسم في ستة لون، اليد دي لون ودي لون، والرجل الرجلين دي لون ودي لون، والجسم الحقيقي لون، والجعبة لون، وشمبورة ما في، وحالكم بالسوات. بس الراجل ده شمروكة. وينك يا شمروخة؟ عليك الله يعني ذاتي ما ناقصكم، عليك الله امشي اولاد الحلة. تشادي وين هي ذاتها؟ شمروكة. تشاد وين جدك؟ ما اعرف يا زلمة، تشاد تعرف كيف انت؟ اعرفكم من وين؟ ما بعرفكم انتوا. عليك الله هيك عليهم عكسوني ذاته، خلاص كده يومي كله اتعكسوا تاني، خلاص بيجيك تاني تشادي ولا تشادي، دعاوي ولا عكسوني. بس عليهم يا أيوة. يا متحول، كيف حالك؟ متحول ايش؟ انت ما متحول جنسيا يا اخي، سبحان الله، اتق كيف الله في يعني؟ نفسك، انت ما فاتك الاوان يا اخي. اتحولت وين؟ انت ما متحول. طيب ممكن تجيب يدك تشوفه قاعد ولا ما في؟ لا حول الله. هو صدقني جيب يدك. وليه انت يا بتعمل في لوبي. حالك كده؟ ليه انت بتعمل في حالك كده؟ لو انت راجل ليه بتعمل في نفسك كده يعني؟ يا هنا التشادي ده نزلوه وما دار مغارز، انا معاكم يا مشرفين، نزلوا لي مالك التشادي يا ده. بشر؟ مالك؟ ما دايرك. ماله؟ ما حبيتك، ما ارتحت لك، انت زول متخلف وانا ما بحب الناس حبيتك انت، المتخلفين. شكلك ده شكل زول بيحبوه على الله، شهد الله انا ما عليك بحب يعني. الناس وينك يا المتخلفين، بحب اتعامل مع ناس راقية زي الزول اللي فوقك ده، شوفوا بيتكلم كيف، انت بتتكلم كيف. ده بيسحب، ده بيسأل من الشمبوره وداري يمد يده يمسك شمبورتي يعجينا، انت شن طعمك؟ انزل انزل. شمبرتك داير داير داير, داير يعني زول يعجنك. اي انا داير ده يمسكها ليه، انت ما بتمسكها، بتمسكها؟ هو من زمان قاعد بمسك لك. انت هسه داير تمسكها، لو داير تمسكها بخليك، لو ما داير تمسكها انزل. انا بديك روالي بس. انزل يا خلاص عبد انزل. المتحول، متحول يا صبر متخلف ناكر. يا أخي. اها يا عبد الرحمن. اوه يا متخلف، شغلك شنو انت داير تتكلم يمسكوا لك شنو يا والله شغلك متخلف؟ قال ليش انت برضه تتابع له ولا شنو؟ اوه سبحان الله، نحن الناس اللي زيك ديل والله لو لقيناهم ما عندهم وين يعدوا من هنا ذاته. هتعملوا فرش لهم شنو؟ فرش شغلك جلد صحيح؟ عصا شنو؟ يتحاولوا معاك، انت ما من اهل لوط يا أخي. سبحان الله، انا انت ما عليك من الناس اللي انا جابوا بقيت الفساد غبي في ولا الارض. الناس اللي بيتكلموا كلام انا ما قادر استوعبه؟ انا بتكلم لك باللغة العربية، داير اتكلم معاك باللغة العربية يا متخلف. انت عليه بتعمل في نفسك كده؟ معك راجل، خليك راجل زيك وزي الرجال يا اخي. وانا هسه ارجل منك. باهي خليك راجل، خليك من المطماط ده والحنة وتدخل انا الواحد ده الانبوب ذاته يا اخي، مالك؟ ابقى راجل زيك وزي الناس يا ما انا يا لوط. هسه ارجل منك. حظ خليته يكتر كلامه عشان يحفظه. يا لوفي، لوفي. تلف لك عمه. هاي. اي. انت ده خشمك. والله وزير شمروكة ده. شنو ده؟ نجس. اهلا وسهلا. اخبار شنو؟ تمام، انت امورك شنو؟ الحمد لله. لكن ضفيرة نص، ضفيرة قدام وضفيرة ورا. نعم، بالراحة ولا تفصل لي الشيء ده. قلت لك وانت ضفيرة شنو؟ قدام وضفيرة ورا. قاعد عليك. ضفيرة قدام وضفيره ورا، بمعنى كشب يعني، كشب. الشعر يعني قصدك؟ هاي. ولو قاعد تقول في شنو؟ وش على ماما أميرة لما تيجي داخلة لايفي، وش عليك براك يا ماما أميرة؟ حيك حيك حيك. أنا ما لا، فهمتك ماما صراحة، أميرة. حاولت أتفهم أنا الليلة يا إخوان، أنا الليلة ما فطرت بفول. ماما أميرة كان جاتك طالعة ودتك حقك تكون ما قصرت والله. أي سامح. لا لا، ده موتر. المصور فوق الجوال ده شنو؟ موتر ابيض؟ ده موتر، دي فرشة. موتر ابيض؟ ما شاء الله يا اخي والله هاي مفتري. موتر. ها؟ انت قاعد وين؟ قاعد وين زي مرتاح كده؟ ما شاء الله. ما شاء الله في حالك ان شاء الله. ما شاء الله تبارك الله. انت قاعد وين؟ قاعد في تشاد؟ الله نزل مرتاحين والله. في تشاد هاي. ما شاء الله تبارك الله، الله يزيدك. شكرا شكرا. آمين. ها؟ ما شاء الله تبارك الله، الله يزيدك. ها؟ وانت موجودة وين؟ في مصر. يا سلام، تسلم كثير يا غالية ان شاء الله. مصر مصر والله. انت قاعد في تشاد؟ قاعد موجود في تشاد هاي. انت ممكن نسهرة؟ معلش يعني؟ نعم طوالي، تفضل. معلش تفضل طوالي. الموضوع قالوا، الموضوع قالوا حاجات بيشيلوا ده كيف؟ حاجات شالوه؟ شالوه وجابوه. شالوه ورجعوه ثاني. إيه الله. شالوه رجعوه؟ شالوه ورجعوه لي. اي ما مشكلة، قالوا شالوا حق رجعوه ذاته هو رجعوه لون ثاني. مرات رجعوا لك ثاني هاي. نفسه هو ذاته ولا جابوه شكل ثاني براو؟ شكل شيك. لا لا ما جابوه، جابوه شكل ثاني. حي. وانت تقعد مع ملون صحيح، انت تقبلوا لك حاجة ما حقك تقبله، الشغل ده ما حقارة سي. ايوه.